ارواح نمدلكم رايي في مختلف les gels douche اللي استعملت في الفترة الاخيره. كاين اللي كملت وكاين اللي راني نستعمل فيهم en ce moment، مازال ما كملتهمش. واول حاجة نبدا بها هما هاد les gels douche من عند la marque Venus. هادو معروفين بزاف، السعر تاعهم ما يديباسيش 15000 14000 هكذاك à peu près. عندكم le choix في les senteurs بزاف. شوفوا، نهضروا على la gamme هادي، بزاف هايله، ترغون مليح، تغسل مليح، ريحتهم شابه، ولكن الرائحة تبقى اذواق. تسمى ما نقدرش نقول لك هذه مليحة ولا ماهيش مليحه، راه عندهم le choix، donc tu trouveras ton bonheur فيهم، راكي تلقاي الحاجة اللي تعجبك. donc انا كملت هذا تاع la figue تاع la figue، voilà، وكملت هذا تاع fruit du dragon. شوفوا، هذه ريحه un bonbon، mais ça n'a rien à voir بريحه les figues. وهذه fruit du dragon، شوفوا هذه ريحه sucrée بزاف، ريحه les bonbons كيما قلت لكم. وهذه ريحه شغل une odeur sucrée، mais فيها شوية ريحه acidulée كيما نقولوا، شوية حامضه. انا pour moi هذا خير، تاع واسمو تاع اسمها فاكهة التنين je crois، ولا اسمها plaisir exotique. هذه انا pour moi هذه خير، mais la qualité تاعهم لزوج كيف كيف، لزوج ملاح، لزوج يغسلوا مليح. دوكا كيما قلت لكم نتوما خيروا واش تحبوا في الروائح. تاني واحد هو هذا تاع نيال برائحة مسك الطهارة الأصلي. شوفوا، أنا مسك الطهارة الأصلي ماهيش une odeur اللي نحبها بزاف، الرائحة ما تعجبنيش صراحه، mais comme texture ولا الفعالية تاعو ولا la douceur اللي يخليها في la peau، la brillance اللي يعطي لها la peau مور ما تستعمليه، mis à part يغسل مليح، يدير الرغوه très bien، franchement il est hydratant. هدايا بزاف بزاف هايل و la texture تاعو عجبتني. هذا كملتو، mais est-ce que je vais racheter؟ ما نشريش هذا، mais نشري d'autres senteurs. franchement les gels douche تاع نيا c'est un coup de cœur. ال texture تاعهم بزاف بزاف هايلة و le rendu اللي يخلوه la peau c'est excellent. كملت هذا تاني تاع ايتينيا ب la vanille، vanille sensation. صراحة ما عجبنيش البنات، ماشي la texture تاعو. كنت هضرت عليه من قبل في une autre vidéo، قلت لكم ماشي le produit en lui-même اللي ما عجبنيش، الريحة اللي ما عجبتنيش. et pour moi ça sent pas la vanille، ça sent le caramel. شغل شوفوا، c'est malheureux، les gels douche algériens c'est rare وين تلقاوهم صح يريحوا كيما راهم كاتبين. شغل الريحة c'est quelque chose ولا واش راهم كاتبين c'est carrément autre chose. donc هذا il m'a déçue، ما نعاودش نشريه. انا اصلا ما نحبش ريحه الكراميل، quel que soit في ايتينيا ولا في un autre produit، ريحه الكراميل ما نحبهاش. donc هذا ما نعاودش نشريه، malheureusement ديرونجاتني الرائحة تاعو، ما عجبتنيش. j'ai fini تاني هذا تاع فاليريا، هذا اسمه My Dream. par contre هذا عجبني، c'était un coup de cœur، بزاف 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 هايل البنات، quel que soit ريحته، quel que soit bon l'hydratation، mais il n'est pas très très hydratant كيما تاع نيال par exemple، mais quand même ريحته شابه وتشد، surtout الا كان تزيدو تستعملوا معاه le lait de corps تاعو. عجبني هدايا. شوفوا، le seul problème في les gels douche تاع فاليريا ما تقدروش ترونسبورتيوهم معاكم. وعلاش؟ يجوا يسيحوا هنايا، ما يتغلقوش مليح، تسمى في les voyages ولا c'est pas pratique، خلوهم في الدار. Il est excellent هذا، عجبني بالبزاف My Dream وننصحكم به. par contre هذا تاع Midnight Rose ما عجبنيش، حسيتو ريحه شغل تاع بارفان قديم، la rose هذيك اللي ماشي كاع مليحه. ما عجبنيش هذا، pour moi ما عجبنيش وما نعاودش نشريه. مازال ما كملتوش، راني نستعمل فيه en ce moment. شوفوا، non، j'ai pas aimé l'odeur. شوفوا la texture تاعو كيما قلت مليحه، يغسل مليح et tout، mais ريحته non، pour moi خطا. هذا ما ننصحكمش به. par contre هذاك le rose بزاف بزاف هايل وننصحكم به. واخر واحد راني نستعمل فيه en ce moment هو هذا تاع سيغا سويت، هذا ب l'avocat. كيف كيف ما فيهش ريحه l'avocat البنات. هذا تحسوها une odeur كريميه، une odeur crémeuse، تحسوا ريحه الحليب، ريحه حاجة شغل la crème، mais ماشي ريحه l'avocat. pour le moment راه عجبني، يغسل مليح، ريحته خفيفه. البنات اللي ما يحبوش الروائح ولا تحسوا منها راح يعجبكم، ريحته خفيفه، ما تغسلوا من ما تشموهاش كاع في le corps. وشنو، il lave bien، il mousse bien، voilà، mais ريحته ماشي هذيك الريحة الفواحه اللي تخلي لك la salle de bain تعبق، non، mais la texture تاعو مليحة وما يخليش البشرة جافه، voilà. donc كان هذا هو رايي في les gels douche اللي استعملت في الفترة الاخيره. خلوا لي نتوما رايكم تاني en commentaire وكتبوا لي les gels douche اللي تستعملوهم ويعجبوكم.